بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھى كىتابۇل ئىلم، يەنى ئىلىم ھەققىدىكى كىتابنىڭكى مۇشۇ ئىلىمغا مۇناسىۋەتلىك تۆۋەندىكى بابىنى ئوقۇماقچى. بۇ بابتا ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ ئىلىم ئۆگەنگۈچىنىڭ، ئىلىم سورۇنىغا كەلگۈچىنىڭ ئەدەپ قائىدە يوسۇنلىرى ھەققىدە توختىلىۋاتىدۇ. بۇ بابتا مۇنداق دېيىلگەن: بىر ئادەم بىر ئىلىم سورۇنىغا كەلگەندىن كېيىن، شۇ مەجلىسنىڭ ئاخىرى، سورۇننىڭ ئاخىرى نەدە ئاخىرلاشقان بولسا، شۇ كېلىپ شۇ يەرگە ئولتۇرۇش ۋە شۇ ھالقىدا، سورۇننىڭ ئىچىدە بىر بوش جاي كۆرگەن بولسا، ئۇ يەرگە كىرىپ ئولتۇرسىمۇ بولىدۇ دېگەن باب ھەققىدە. بۇ ئەمدى 66-نومۇرلۇق ھەدىس. بۇ ھەدىستە ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە ئىسمائىل ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشىنىڭ تەرجىمىھالى باشتا ئۆتتى، ئىسمائىل ئىبن ئۇۋەيس ياكى ئىسمائىل ئىبن ئەبى ئۇۋەيس نامى بىلەن. بۇ ئادەم دەيدۇ، بىزگە مالىك ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. مالىك، ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ شۇ. بۇ كىشى ئەمدى ئىسھاق ئىبنى ئابدۇللا ئىبنى ئەبى تەلھە دېگەن كىشىدىن ھەدىس رىۋايەت قىلىۋاتىدۇ. بۇ زات ئۆزى ئەنسارىيلارغا تۇتىشىدىغان، مەسىلەن، زەيد ئىبنى سەھل دېگەن ئەنسارىيغا تۇتىشىدۇ-دە. ئۆزى مەدىنىدە ياشىغان. ئۆزى ئەمدى كىچىك تابىئىنلاردىن بولىدۇ. ئىشەنچلىك دەپ ئۆلىمالار باھا بەرگەن. بۇ كىشى ئەمدى ئەنەس ئىبن مالىك بىلەن ئۇچراشقانلىقى، ھەتتا ئەنەس ئىبن مالىكتىن ھەدىس ئۆگەنگەنلىكى قەيت قىلىنغان، خاتىرىلەنگەن. بۇ كىشىنىڭكى ھەدىسلىرىنى ئىمام بۇخارى، مۇسلىم، ئەبۇ داۋۇد، تىرمىزى، نەسەئى، ئىبن ماجە قاتارلىق سەھىھ ھەدىس كىتابلىرى رىۋايەت قىلىپ قالدۇرغان. بۇ كىشىنىڭكى ئاكا-ئىنىلىرى باركەن، ئۆمەر، ئەمر، ئابدۇللا، ياقۇپ دېگەندەك. بۇلارنىڭ ھەممىسى بىر ئائىلە، بىر ئاكا-ئۇكىلار، مۇھەددىس، ھەدىسشۇناسلاركەن. لېكىن ما ئىسھاق ئۇلارنىڭ ئىچىدە ھەم ئىلىملىكى، ھەم ھەدىس ئىلمىدا پۇختا، مۇستەھكەمرەكى دەپ سانالغان. ئۆلىمالار بۇ كىشىگە باھا بەرگەن ۋاقتىدا ئىشەنچلىك، ھۆججەت ئادەم دېگەندەك باھالارنى بەرگەن. ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇ ئىسھاقتىن ھەدىس رىۋايەت قىلغان ۋاقتىدا، بۇ ئىسھاقنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىنى ئەڭ ئالدىنقى قاتاردا ئورۇندا قويىدىكەن، ئىشەنچلىك، سۈپەت ھەممە جەھەتتە. بۇ كىشى 132-يىلى ئۆلۈپ كەتكەنلىكى خاتىرىلەنگەن. بۇ كىشى ئەمدى ئابا مۇررا دەيدۇ، ئەمدى رىۋايەت قىلىپ. ئابا مۇررا ئەقىل ئىبن ئەبى تالىپنىڭكى خىزمەتچىسى، ئازادكەردىسى. ئەقىل ئىبن ئەبۇ تالىپ بولسا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئاكىسى بولىدۇ. بۇ زات ئۇنداقتا ئەلى ئىبن ئەبۇ تالىپ، يەنى ھاشىمىيلار جەمەتىگە مەنسۇپ. شۇلارنىڭكى خىزمەت دائىرىسىدە ياشىغان، شۇلار بىلەن ئولتۇراش-قوپاش قىلغان بۈيۈكلەردىن بولىدۇ. بۇ كىشىمۇ شۇ ئۆز دەۋرىدىكى مۇھەددىسلاردىن. ئۆزى كېيىنكى دەۋرلەردە مۇنداق قېرى شەيخ ئىدى دەپ سۈپەتلەنگەنىكەن. بۇ كىشى، مەسىلەن، ئۆمەر ئىبن ئاس، ئەبى ھۇرەيرە، ئەبۇ دەردا قاتارلىق، ئەبۇ ۋاقىد قاتارلىق پەيغەمبىرىمىزنىڭكى بۈيۈك ساھابىلىرىدىن ھەدىس رىۋايەت قىلغانلىقى خاتىرىلەنگەن. ئەمدى بۇ ئادەمگە ئەبى ۋاقىد لەيسىدىن ھەدىس رىۋايەت قىلغانىكەن. ئەمدى ئەبى ۋاقىد لەيسى ھەققىدە ئىسمى ھەر خىل، بەزىلەر ھارىس دېگەن، بەزىلەر ئەۋف ئىبن ھارىس دېگەن، بەزىلەر ھارىس ئىبن مالىك دېگەن، ئىسمىدا تۈرلۈك ئىختىلاپلار بار. ئۆزى مۇشۇ كىنانا قەبىلىسىدىن بولىدۇ. بۇ كىشىنىڭكى، مەسىلەن، مۇشۇ بەدرگە قاتناشقانلىقى ھەققىدىمۇ ئىختىلاپلار بولغان. ئەڭ توغرىسى، بۇ ئادەم شۇ مەككە فەتھىسىگە قاتناشقان مۇسۇلمان ھالەتتە. ئۆزى مەدىنىلىك دەپ سانىلىدۇ، چۈنكى مەدىنىدە ياشىغان. كېيىنكى مەزگىللەردە، مەسىلەن، يەرمۇك ئۇرۇشىغا قاتناشقان، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەۋرىدە. ئاخىرىدا مۇشۇ مەككىدە، شۇ يەردە ياشاپ، شۇ مەككىدە ئۆلۈپ كەتكەن. 68-يىلى مەدىنىدە مۇشۇ مۇھاجىرلار قەبرىستانلىقىغا دەپنە قىلىنغانلىقى خاتىرىلەنگەن بۇ ئادەمنىڭ. بۇ ئادەمنىڭكى شاگىرتلىرىمۇ بىر-بىرىدىن خىل، مەسىلەن، سەئىد ئىبن مۇسەييەب، ئەتا ئىبن ياسار قاتارلىق مەشھۇرلار مۇشۇ ئادەمنىڭكى شاگىرتلىرى بولىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن 24 دانە ھەدىس رىۋايەت قىلغانلىقى خاتىرىلەنگەن. ئۇنداقتا ئىلمىي جەھەتتىن كۆرسەتكەن تۆھپىسىمۇ ناھايىتى زور دېيىشكە بولىدۇ. 24 ھەدىسنى پەيغەمبىرىمىزدىن بىزگە يەتكۈزۈشمۇ ئاسان گەپ ئەمەس. ئەمدى ئەبى ۋاقىد لەيسى ئابا مۇررىگە خەۋەر بەرگەن ۋاقتىدا مۇنداق دەپ مەلۇمات يەتكۈزگەنىكەن. ھەقىقەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارىدا مەسچىتتە ئولتۇرغان ئىدى، ئەتراپىدا رەسۇلۇللا بىلەن بىرگە ئولتۇرغان بىر نەچچە ئادەملەر بار ئىدى. ئۈچ ئادەم كەلدى دەيدۇ، مەسچىتنىڭ ئالدىدا ئۆتتى-دە. مەسچىتتىن ئۆتۈپ كېلىپ، ئىككىيلەن رەسۇلۇللانىڭكى قېشىغا كېلىپ، شۇ يەرگە يۈزلىنىپ كەلدى. ئۈچەيلەننىڭ بىرسى كېتىپ قالدى، سورۇنغا كەلمەيلا. ئەمدى بۇ ئادەم دەيدۇ ئەمدى، ئەبۇ ۋاقىدۇل لەيسى. ئىككىيلەن پەيغەمبىرىمىزنىڭكى قېشىغا كېلىپ، شۇ يەردە تۇرۇپ، مۇنداق قاراپتە سورۇنغا. بىرسى ئاشۇ سورۇندا بىر كىچىك بىر ئارىلىقنى كۆرۈپ، شۇ يەرگە كېلىپ ئولتۇردى دەيدۇ. سەپتىن مۇنداق ھالقىپ دېگەندەكتە. يەنە بىرسى ئۇلارنىڭ سەپنىڭ ئارقىسىدىلا ئولتۇردى. يەنە شۇ مەجلىسنىڭكى، سورۇننىڭكى، ئاشۇ ئادەم ئۈزۈلگەن يېرىگە كېلىپلا قوشۇلۇپ، شۇ يەردە ئولتۇردى. ئەمما ئۈچىنچىسىگە كەلسەك، ئۇ سورۇنغا كەلمەيلا كېتىپ قالدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەمدى شۇ بىكار بولغاندا شۇ سۆزدىن، شۇ يەردىكى كىشىلەرنىڭكى سوئاللىرىغا مەسىلەن جاۋاب بەرگەن مۇنداق ئەھۋاللار بولۇشى مۇمكىن. ئەمدى ئىلىم سورۇنى بۇ. نامازدىن كېيىنكى ياكى ئالدىدىكى دېگەندەك. پەيغەمبىرىمىز ئەمدى ئۈچەيلەن توغرىلىق گەپ قىلىۋاتىدۇ. ماۋۇ ئۈچەيلەن توغرىلىق سىلەرگە بىر نەرسە دەي. ئەمما ئۇلارنىڭ بىرسى دەيدۇ. ئاللاھقا يۈزلىنىپتى، ئاللاھمۇ ئۇنىڭغا يۈزلەندى دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، ئەمدى قازى ئىيازنىڭ دېيىشىچە، ئاللاھنىڭ زىكرى قىلىنىۋاتقان سورۇنغا كىرىپتى، ئاللاھمۇ تائالا، ئاللاھمۇ ئۇنى زىكرى قىلدى دەيدۇ، يەنى ئەسلىدى ياكى ئۆزى رەھمىتىگە ئالدى دېگەن مەزمۇندا. بىرگە بىر، روبىرو ھالەتتىكى مەنانى بىلدۈرىدىغان سۆزلەرنىڭ بىرى. ياكى بولمىسا ئۇنى ئاللا تائالا ئۆز جەننىتىگە مۇيەسسەر قىلدى دېگەن مەزمۇننىمۇ ئۆلىمالار چۈشەندۈرگەن. ئەمما يەنە بىرسى ھايا قىپتى، ئاللامۇ ئۇنىڭدىن ھايا قىلدى. يەنى دېمەكچى بولغىنى، ئۇ سورۇننى قىستاپ، سەپنى قىستاپ كىرىشتىن سەل بىر خىل ھايا ھېس قىلىپ، ئۆزىنىڭ ئالدىدىكى دوستى، ھەمراھى قىلغاندەك قىلماي، شۇ كەلگەن يەردىلا ئولتۇرغان ئىدى، ئاللامۇ بۇ يەردىن ھايا قىلدى دەيدۇ. بۇنداق دېگىنى، ئاللا ئۇنىڭغا رەھىم شەپقەت قىلىپ، ئۇنى جازالىمىدى دەيدۇ. ياكى بولمىسا ئۇ يەنە بىر ئۈچىنچى دوستى، ھەمراھى كېلىپ يۈز ئۆرۈپ كەتكەنگە ئوخشاش قىلمىغانلىقتىن، ئۇنىڭ قىلغىنىنى قىلمىغانلىقتىن، ئاللا ئۇنىڭغا شەپقەت قىلدى دېگەن مەزمۇنمۇ كېلىپ چىقىدۇ. ئەمما ئۈچىنچى شەخس يەنە بىرسى بولسا، بۇ سورۇندا ئولتۇرماي يۈز ئۆرۈگەن ئىدى، ئاللا تائالامۇ ئۇنىڭدىن يۈز ئۆرۈدى دەيدۇ. ياكى ئاللا ئۇنىڭغا نەپرەتلەندى دېگەن بولىدۇ. ئۇنىڭدىن غەزەپلەندى دېگەن مەنانى ئىپادىلەيدۇ. بەلكىم ئۆلىمالار بۇ كەتكەن كىشى بەلكىم مۇناپىق بولۇش ئېھتىمالى بار دەپ قارىغان. ئاللانىڭ يۈز ئۆرۈشى دېگەن گەپ، ئاللا تائالا بۇنىڭغا رەھىم قىلمايدۇ، ئاللا تائالا بۇنىڭغا ئەپۇ، مەرھەمەت قىلمايدۇ، ئۇنىڭغا ياخشىلىق يازمايدۇ، ئۇنىڭ گۇناھىسىنى ئۆچەرمەيدۇ، دەرىجىسىنى كۆتەرمەيدۇ دېگەن بولىدۇ. بۇ ھەدىستىن بىر نەچچە خىل مەزمۇنلار كېلىپ چىقىدۇ. مەسىلەن، ياخشىلىققا نىسبەتەن ناھايىتى بىر خىل بەسلىشىپ، ئۇنىڭغا ئېتىلىپ تۇرۇپ قىلىشنىڭكى گۈزەللىكى ھەققىدە. يەنە بىرسى، سورۇنغا كەلگەن ۋاقتىدا سورۇننىڭكى ئەدەپ قائىدىسىدە، سورۇننىڭكى ئايىغى نەدە ئۈزۈلگەن بولسا، شۇ يەرگە كېلىپلا ئولتۇرۇش، بىكار يەرنى تاپقان بولسا، شۇ يەردە ئولتۇرۇش. ھەرگىزمۇ كىشىلەرنىڭكى دۈمبىسىدىن ئاتلاپ، سورۇندىن ئاتلاپ قېلىشنىڭكى بىئەدەپلىكى مەقسەت سۆزلەنگەن. ئەمما لېكىن ئەمدى سورۇننىڭ ئوتتۇرىدا بىر كاۋاك جاي بولغان بولسا، باشقىلارغا ئازار بەرمىگەن ئەھۋال ئاستىدا ئۇ يەردىن ئاتلاپ ئۆتۈپ بارسا بولىدۇ دېگەنمۇ كېلىپ چىقىدۇ. ئۇنداقتا يەنە بىر مەنەمۇ كېلىپ چىقىدۇ بۇنىڭدىن. بىز ئاللا تائالاغا بىز قانداق مۇئامىلە قىلساق، ئاللامۇ بىزگە ئوخشاش ئۆزىمىزنىڭ مۇئامىلىسىگە قارىتا مۇئامىلە قىلىدىغانلىقى كېلىپ چىقىدۇ بۇنىڭدىن. بۇ ھەدىستە يەنە بىر ئاللانىڭكى ھايا قىلىدىغانلىقى ھەققىدىكى بىر سۈپەتنى بايان قىلىپ ئۆتەپتۇ. ئاللانىڭكى ھاياسى ئىنسانلارنىڭكى ھاياسىغا ئوخشىمايدۇ. ئىنسانلارنىڭكى كۆپىنچە بۇ ھايا، ئۆزىنىڭ مەسىلەن قورقۇنچىسىنى يوشۇرۇپمۇ ھايا دەپ دېيىۋالىدىغانلار بولىدۇ. ئۆزىنىڭكى ئوبرازىدىكى ئاجىزلىقنى ھايا دەپ قارىۋالىدىغانلارمۇ بولىدۇ. ياكى ئۆزىنىڭ يۈرىكىدىكىنى، كۆڭلىدىكىنى ياخشى ئىپادىلىيەلمەيدىغان ئادەملەرمۇ ئۆزىنى ھايا قىلدى ياكى ھايا دەپ قارىۋالىدىغانلار بولىدۇ. بۇ سۈپەتلەر ھەممىسى شۇ ئادەمدىكى ناقىس، كەمتۈك سۈپەتلەر. ئەمما ئاللاھنىڭ ھاياسى بۇنىڭغا ئوخشىمايدۇ. بۇ بىر خىل تاكامۇللۇقنى ئىپادىلەيدىغان، مۇكەممەللىكنى ئىپادىلەيدىغان بىر ھايا. بۇ خۇدانىڭ ئۆزىگە لايىق رەۋىشتىكى ھايادۇر ئۇنداقتا. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.